السلام علیکم دوستو، میرا نام ہے جام احمد۔ آپ نیو ویڈیو کے ساتھ دوبارہ حاضر ہوئے ہیں۔ آج کا ہمارا ٹاپک ہے غریب عوام کی مدد کرنا۔ اس ویڈیو کو اینڈ تک لازمی دیکھیں اور کمنٹس ضرور کرنا، اپنی رائے دینا کہ کیا یہ ہماری ویڈیو آپ کو اچھی لگی ہے یا نہیں۔ یہ ویڈیو آپ کے پاس امانت ہے، اس کو زیادہ سے زیادہ شیئر کریں۔ چلیں آئیں ویڈیو سٹارٹ کرتے ہیں۔ لالا بھکھ لڳی لالا، نہ اپݨا ابو ہے، نہ اپݨی امی ہے، نہ اپݨا کوئی گھر ہے، آپاں ایویں رلدے ودے ہیں لالا۔ لالا! کیا ہے؟ بھکھ لڳی، سویر دا ڈھڈ درد ہے۔ میں ونا روٹی دا بندوبست کیتا۔ توں تاں تھاؤں پوا ہے۔ ٹھیک ہے۔ او کیا تھئے بھیا، کیا ہے؟ بابا، میرے بھیݨ بھرا بکھے ودن۔ ساکوں کوئی پیسے ݙے تاں روٹی کھاؤں۔ پیسے گھنے؟ پیسے گھنے؟ میں تاں پتہ کیا جی، پوری کڑک دا مالک ہاں۔ پیسے گھنݨ آ ڳئے جی، پیسے گھنݨ والے۔ وݙے آ ڳئے نی۔ چل۔ او تساں کون وے، میں لکڑاں دا تاڑی پے وے۔ کھڑا تھیوو، کھڑا تھیوو، کھڑا تھیوو۔ میرے کول لتاڑی پے وے، ہیں؟ کیوں؟ لالا، پیچھا پاݨی جھڑ ڳیا۔ کھڑے۔ اساں بکھے ودے ہیں، پہلے تاں کوئی۔ چاچا، ساکوں روٹی، ساݙا روٹی پاوݨ والا کوئی کائنی، چاچا۔ ساکوں ساݙا گھر کائنی، ساݙا ماء پیو کائنی، چاچا۔ روٹی ݙے چا، چاچا۔ نکلو، نکلو، نکلو۔ میں تیرا مالک ہاں۔ نکلو۔ نکل دے کوئی میری کڑک، نکل۔ نکل میری کڑک، نکل۔ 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 او نکل، نکل۔ نکل میری کڑک مدھی پہ، نکل۔ نکل میری۔ یا اللہ، توں رحیم ہیں، توں کرم فرما۔ یا اللہ، یا اللہ توں فرشتہ بھیج۔ یا اللہ توں فرشتہ بھیج۔ ساݙی غریباں دی مدد کر۔ یا اللہ، ایہا سمجھ، یا اللہ، معصوم ٻالاں دی مدد کر۔ یا اللہ، انہاں دی مدد کر۔ یا اللہ، ساݙا ماء پیو کائنی، یا اللہ، انہاں دی مدد کر۔ یا اللہ۔ لالا، بھکھ لڳی ہے، لالا۔ اللہ سے کوئی فرشتہ بھیجیسی۔ تساں تھاؤں ٻہہ، میں روٹی دا بندوبست کرنا۔ او کیا، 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 کیا؟ او کیا؟ بابا، ساݙی مدد کر۔ او کیا ہے؟ ٹھیک ہے۔ میرے بھرا بکھے ٻیٹھن، ساݙی مدد کر۔ اچھا، اے ݙیکھ، توں 2 منٹ اتھوں ٻہہ نا، ٻہہ نا، ٻہہ نا۔ میں کیڑھے اوراں، اٹھی، اٹھی۔ میکوں ݙسا کیڑھے تیݙے بھرا ہن، کتھاں ٻیٹھن تے؟ اچھا، چلو ٻہہ، ٻہہ۔ ایویں، اے ݙٹھے وے نا، اے تساں ٹینشن نہ گھنو، کھڑے تھیو، کھڑے تھیو، کھڑے تھیو، سارے کھڑے تھیو، کھڑے تھیو۔ تساں ٹینشن نہ گھنو، اے ساری زمین میݙی ہے، ٹھیک ہے؟ اڄ کنوں تساں میݙے گھر رہسو، تساں کہیں کنوں پنسو کائنا، کیا سݨے وے؟ کہیں کنوں پنسو کائنا، اللہ دے ناں دے کائنا منگسو۔ کیا؟ جیڑھی کریسو، مزدوری کر تے کھاسو، ٹھیک ہے؟ ہݨ میں تہاکوں ݙساں، تساں میں ہک کم کرو تے ول تساں پیسے تہاکوں ݙیساں تے تساں آپ دا ایہو کرائے۔ اوئے توں ہݨ، توں میری جتی صاف کر، اے گھن تک میں ٹاک ݙیواں۔ چلو اے گھن میرا رومال صاف کر، ول میں دعا گھن۔ رومال نال میری جتی صاف کر، ول میں تیکوں پیسے ݙیواں۔ چل، چل، ہݨ توں اے جتی صاف کر۔ توں جتی صاف کر۔ چل، ہݨ میں تہاکوں پیسے ݙینا۔ اے اڄ کنوں بعد تساں کیا کرݨے؟ آپ دی مزدوری کر تے کھاوݨی ہے۔ کہیں کنوں اللہ دے ناں دے پنݨ دا محتاج نہیں بݨنا۔ کیا؟ محتاج نہیں بݨنا۔ اے تساں پنا ہے نا، آپ دی جیڑھی اتنی محنت کرو، اتنی محنت کرو، آپ دی مزدوری کر تے کھاؤ۔ تہاݙے ماء پیو کائنی، چل او تے اللہ سئیں دا کرم ہے، تہاکوں ماء پیو نہیں ݙتا، او رحیم ہے، جیڑھا کجھ کر سڳدے، کر سڳدے۔ لیکن تساں آپ دی محنت کر تے کھاوݨی ہے، تے ہر محرم دے آپ دے ماء پیو دے قبراں تے ونڄݨے، ٹھیک ہے؟ اڄ کنوں تساں میݙے گھر چلو۔ چلو، آؤ، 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 آؤ۔ او ہاں، تہاکوں پیسے ݙیواں۔ اے گھنو۔ اے 10 روپے ہن تیݙے، اے 10 روپے ہن تے ݙے، اے 10 روپے تے ݙے، ٹھیک ہے؟ جی۔ ہݨ ڄلو روٹی گھن تے کھاؤ تے ول شام کوں آ ونڄا، ٹھیک ہے؟ چلو۔ السلام علیکم بھائی جان، مجھے امید ہے کہ آپ خیریت سے ہوں گے۔ اور آج میں یہ کہنا چاہتا ہوں کہ اگر آج کی ہماری یہ ویڈیو آپ کو اچھی لگی ہو تو لائک ضرور کریں اور آگے شیئر کریں، اور ہمارا یہ چینل ویلا جام سبسکرائب ضرور کریں تاکہ ہماری ہر آنے والی ویڈیو آپ تک پہنچتی رہے۔ اور سبسکرائب کے بعد بیل آئیکن کو دبائیں اور آل پر کلک کر دیں۔ خدا حافظ، اب ہم ملیں گے اگلی ویڈیو میں، چلتے ہیں، خدا حافظ۔ جی دوستو، آپ نے یہ ویڈیو دیکھی ہوگی۔ اس ویڈیو کو بنانے کا مقصد یہ نہیں ہے کہ ہمارے چینل پہ سبسکرائب ہیں یا ہمارے چینل پہ ویو ہیں یا ہمارے چینل پہ شیئر ہیں، لائک ہیں۔ ہمارا بنانے کا یہ مقصد نہیں، ہمارا یہ ویڈیو بنانے کا مقصد یہ ہے کہ صرف اپنے ارد گرد کے غریب عوام، غریب بچوں کو دیکھا کرے جن کے والدین بچپن میں فوت ہو جاتے ہیں تو وہ مانگنے پہ مجبور ہو جاتے ہیں۔ اسی طرح ایک ایک کے پاس جا جا کے وہ مانگنے کی عادت ہو جاتی ہے۔ جب تک وہ بڑے بھی ہو جاتے ہیں پھر بھی وہ اپنے خود نہیں کماتے۔ تو پلیز ہماری ویڈیو کو زیادہ سے زیادہ شیئر کریں تاکہ یہ تمام لوگوں کے پاس پہنچ جائے۔ شکریہ۔